اے ہے جی ماشاءاللہ نمجر خالصہ۔ اے اوپر ٹاپ اوپر دیکھو دھند پئی نی جتھے تولی پیر۔ بڑی خوبصورت جگہ ہے ماشاءاللہ۔ ہن اس جاساں بن جڑا نظر اچھنا نا چھوٹا جا کمرہ ٹائپ، اتھا ایک گھراٹ آ، اس گھراٹا نے اندر جاساں۔ دیکھو جی کتنی مشکل نال گڈیاں چڑھنیاں اس کسے چ۔ ماشاءاللہ جی، اس گھراٹا کول پہنچی ہیں۔ ایک بزرگ ہیں۔ اے نکا گھراٹا آلا، السلام علیکم۔ او نکا، نکا کلا ہی ٹہی پیسی، ڈری آ جی نکا۔ اے ماشاءاللہ جی۔ اے چیک کرو جی، اوپر آٹا پیا نا، تے ماشاءاللہ اے ٹیکنیک ہے، اوپروں اس لکڑی نے فریمے چ آٹا ٹہنا۔ دیکھو کتنی ترتیب نال ایک ایک دو دو دانے ٹہنے۔ اے جڑا انہیں نال لایا نا، اے لکڑی جئی چھوٹی، اس نال اس سکیل کرنے کہ اسیں کتنی سپیڈ نال اسی چلانا، کتنی دیر وچ اے آٹا پین ہوسی۔ اے تیز وی ہوئی جانا، گھٹ وی ہوئی جانا۔ اے سارا آٹا دیکھو ماشاءاللہ بن سٹور ہونا لا۔ اتھا سارا آٹا سٹور ہوئی جانا۔ ایک پوڑی ایکسٹرا ادھر رکھا نا، کافی بڑا ہے۔ اوئے ہوئے ہوئے، اس نی موٹائی چیک کرو۔ اس گھراٹا نے اندر اس آئے آں تے اسیں ایک بہت پرانی چیز جڑی سی نا، او اسیں دسی تے اساں سوچیا کہ تساں وی دکھاں۔ اے ترکھڑی ایک، اے لگنا پورے ماڑے پیدائش تھی وی پہلی ہے، اتنی پرانی ہے، لیکن جڑے بزرگ ہیں نا، انہیں سنبھالی تے رکھی نی ہے، یاد رکھی نی انہیں۔ تے اس طرح نیاں چیزاں دکھیاں نا انسان ہی اپنا جڑا بچپن ہونا، پرانیاں جڑیاں یاداں او تازیاں ہوئی جانیاں۔ تس وی دیکھو، تساں وی کئی پرانیاں یاداں تازیاں ہوئیاں ہوسن کہ کتنے پرانے دور نی چیز بزرگاں سنبھالی تے رکھی نی اتھے۔ اے چیک کرو جی، انہیں اپنے چاہ شاہ بنانے واسطے دیواراں نے وچ کتنی زبردست چھوٹی جی انگیٹھی بنائی نی۔ تھلے لکڑیاں لائیاں۔ ہاں، بالکل تیار کیتا نا۔ تھلے لکڑیاں رکھیاں نیاں۔ کیا بات ہے جی، فل پرانا ماحول، دیسی ماحول، یعنی کہ انہیں آئی تھی 60، 70 سال پہلے میں یاد تازہ کیتی نی ہے۔ چلو، انہیں کولوں اتھا بالا ہی دس کہوہ ہوئی پینے۔ چلو ٹھیک۔ بزرگیں تھوڑی جی گل ہو۔ اے دیکھو جی، انہیں دینی رکھی نی۔ یعنی کہ آج تھی 20، 30 سال پہلے جڑا ماحول سا نا، انہیں او بنایا نا۔ جس طرح ادھر لوگ دینیاں رکھنے سے، ماچساں ناپید سیاں۔ دینی آخنے چیڑ یا بیاڑ نی لکڑی، کیونکہ اس وچ جیگن ہونا نا، جیگن ٹائپ ایک چملچی جئی چیز ہونی، اس نے نال کیا کرنا کہ اسی اگ لگی جانی، اسی اگ ٹھیک پڑنی، او رکھی نی ہونی، تے او اگ لانے اس دا کم اچھنی۔ کیا بات ہے، کیا ماحول بنایا نا بزرگاں۔ اچھا، ماشاءاللہ، دیکھو جی، اگر کھلانا چاہنا ہوئے، اے ٹیکنیک ہے جی۔ اینے پار لایا نا، اے سانچا جیا ہینڈل ٹائپ۔ تے جدوں اس نے تھلے تھوں اے لکڑی نا ٹکڑا چانے، اے دیکھو، اے گھراٹ رکی ہے جی ہن۔ بالکل سکون ہے وچ، اے دستی۔ کوئی بٹن نہیں، کوئی سرکٹ نہیں رکھیا نا، خالی نے کوئی بند رکھیا نا۔ اے سی پرانے لوکاں نی سائنس۔ دیکھو جی، ہن دوبارہ چلاؤ بزرگو۔ اچھا، اے ہن دوبارہ چلان لگے اسی۔ اساں انہی تکلیف تاں دتی، لیکن اے چیزاں اج نی جیڑی جنریشن ہے، اسی دسنیاں بہت ضروری ہیں ماڑے نزدیک۔ اے چلو جی، چلی پیا۔ اتھوں اس نی سپیڈ وی سیٹ ہوئی جانی نے۔ نال ہے، اے اس نا ایکسیلیٹر تے ہے، یا اس نا کلچ تے ہے، اس نا گیئر ہے جی۔ اے دیکھو ہن، اتھوں سپیڈ اس نی ایڈجسٹ کرنے بزرگ۔ بڑا ماشاءاللہ، بڑا زبردست اور بالکل باریک آٹا انہیں پیتھا اتھا۔ اسی دسنے نی کوشش کراں، لیکن او دسنا نہیں، کیونکہ پانی نے اتنے تیز پانی آ، تے او چرخا اتنی تیزی نال پھرنا، تے اوپر تکو کہ پڑ پھرنے، آٹا پی تے باہر اچھنا۔ پانی نا پریشر زیادہ ہے، چرخا تھوڑا تھوڑا دسنا، لیکن شاید تساں نہ دسی سکے، کیونکہ کیمرہ آ۔ تے بہرحال قدرت نے سارے کم ہیں، تکو نا کس طرح نظام چلنا۔ اے جی، میں تے امریز بھائی پانی پینے چلے آں۔ نال تساں اتھے چشمہ وی دسنے آں۔ ماشاءاللہ، اتھے کہہ کہہ قدرت نے کرشمے، کیا کیا چیزاں ہی ہیں ماشاءاللہ۔ بہت ٹھنڈا جی۔ دیکھو جی بزرگیں، اسیں اتھوں ٹھیکا وگا وی دتا۔ اے سب تسی دا پانی۔